يوري السلام عليكم. ادري بيكم مشتاقين لي، بس هاي الرجعة مالتي باليوتيوب صدق ما تبشر بخير. حرجع لكم رجعه وحستمر يوميا لكم فيديو، تدللون. تمام، اكو لاعب اسمه نور، تمام، هذا اللاعب قديم كان صاحبي كلش وانا ادري بيه، والعالم عبالهم هو محترف لو شي. يولد اول شي ترى جاي يلعب نسخه مال hack، يعني نسخه مال سكنات. وتعالوا خلينا نشوف هذا الولد شو يقول عليه. شو بدنا نقول له؟ الدليل القاطع على انه نور جيمر كذاب قبل ما يكون هاكر، وبدليل من عنده ومن صفحته ومن فيديوهاته. هلا انا كنت ناوي سكر على الموضوع، بس الشباب بعتوا لي فيديو لنور منزله جديد، شو بيقول فيه؟ اتركوني بحالي يا اخي، اتركوني، لاقيكم محتوى وكذب غير مني. وبهيدا الفيديو هو بيكون موجه الكلام لكل شخص نزل عليه فيديو، وانا شخص منهم، ويلي بده يدق الباب بده يسمع الجواب. ومثل ما شايفين، هيدا الفيديو من عنده من الصفحة ب8 الشهر بال mode القديم، mode الروبوت، ب fight بعمير school، ومعه هيدا ال skin لل MG 3. مثل ما منتبهين يا جماعه، ال MG 3 له كل message. ومن 4 ايام منزل fight بال MG 3 نفسه، نفس ال skin يا جماعه، بس مثل ما منتبهين ما في كل message لل MG 3. هيدا شو بفسر يا جماعة؟ اكتبوا لنا بال comments، او بلكن من دون ما تكتبوا انتم بال comments، اليوم انا حفسر لكم كل شيء كرمال نكون على وضوح. وكلنا بنعرف انه السلاح بس ينعمل له upgrade ما فيك ترجع فيه خطوة لورا. ليش يا سونيك عم تفسر هيدي الشغلات البسيطه؟ لانه متابعينه كلهم اولاد يا جماعه. يعني باختصار نور عم يستخدم hack سكنات. شو سكنات؟ يعني بنقي السلاح اللي بده اياه، بنقي السياره، skin السيارة اللي بده اياه يا جماعه. يعني الحسابات الجديدة اللي بندناها أنا وكذا TikToker هي لنور يا جماعة. ومثل ما قلت لكم، اللي بدق الباب هسه انتم شفتوا الحقيقة وشفتوها كلها نزلت علي، والولد انعرف بعد بالكذب ونعرف بيها بعد. يولد لا صدق تحبوني وتعزوني وتحترموني، تمام، الفيديو هذا ايش قد ما بيكم سووا لي بس عليه اي، يعني ايش قد ما بيكم سووا لي عليه لايكات. تمام، عم برجع لكم رجع باليوتيوب صدق ما تبشر بخير. كان معكم وحش فوكس، وابد بعد ما حنقطع عليكم. وعندي ولد صديقي اسمه كريسبي هم حينشر وياي. تمام، واحبكم.